سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کرنا تساں ٹھیک ہوسو۔ اللہ دے کرم نال اڄ جمعے دی ݙینہوار ہے، 22 روزہ ہے۔ جمعے تے ویندے پئے ہیں، انشاءاللہ تعالیٰ جمعہ پڑھسوں، چوک دی سیر کرسوں، کتھاں کتھاں کیا کجھ کرݨے ہیں، سارا کجھ تہاکوں ݙکھیسوں۔ امید کرنا تساں وی جمعہ پڑھدے پئے ہوسو، جیڑھے کوئی نہیں پڑھدے پئے یار، جمعہ پڑھیا کرو۔ جمعہ ہفتے دے وچ ہک واری آندے، لازمی پڑھیا کرو۔ چند دوستاں کوں بندہ ݙیکھ وی گھندے، گپ شپ وی لڳ ویندی ہے اور ثواب وی بندہ مفت دا کما گھندے۔ سنگت، جمعہ ہے، جمعہ دی تیاری کرݨ کھڑے ہیں۔ جمعہ ہے، جمعہ دی تیاری کرݨ پئے ہیں۔ دھاں دھوں کے جمعہ دی تیاری ہے۔ تے بیل جیڑھے ہن تے ساݙے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اے تھوڑا آپت اچ لڑدے پئے ہن، ذرا انہاں کوں اساں کہ ݙیکھ گھنوں۔ نظر آندے پئے ہوسن، اے تہاکوں ݙساسے، ساݙا ابو کوں شوق ہے بیل پالݨ دا، ماشاءاللہ، اے قربانی واسطے پالے ہن۔ شوق ہے پیا بیلیں دا۔ اے منجھیں وغیرہ وی تہاکوں نظر آندیاں پیاں ہوسن، دیہاتی حساب ہے ساݙا۔ اساں شیڈ وغیرہ اے جیویں شہراں دے وچ پاتے ہوئے، اوں حساب دے کوئی نہیں پاتے ہوئے۔ تے جمعے کنے پہلے پہلے جیڑھے سنگت ساکوں ݙیہدی ٻیٹھی ہے، انہاں کوں ساݙا سلام اساں آہدے رہندے ہیں۔ السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں ٹھیک ہوسو۔ پہلے اساں ٹھیک ہیں، تساں وی ٹھیک ہوسو۔ چھوٹا جیہا ٻچہ بھڄدا آندے، میݙا بھتریجا ہے۔ وغیرہ دے قریب آ ڳئے ہن۔ دوست جیڑھا ساکوں ݙیہدن، کمنٹ وچ لکھدے رہندن، یار ساݙی اتنا تعلیم تے ہے کوئی نہ، زبان ساݙی سرائیکی زبان ہے ماشاءاللہ۔ تے جنہیں دوستاں کوں سمجھ آندی ہے، چند دوستاں کوں نہیں سمجھ آندی، تے کمنٹ دے وچ لکھی پر آندن۔ اے مادری زبان ہے، اردو وغیرہ زیادہ کوئی نہیں سے ٻول سڳدے، جو تعلیم کم ہووݨ دی وجہ کنے اتنا زیادہ اردو وغیرہ نہیں آندی ساکوں۔ تے اوہے دوست جیڑھا ساکوں پسند کریندن اور کمنٹ کریندن، اور جنہیں کوں ساݙی زبان تھوڑی سمجھ آندی ہے تے او ہسی دے وچ کمنٹ کریندن، یار ساریاں کوں ساݙا۔ اپݨی دکان تے آ ڳئے ہیں، تاں ݙساسے ساݙی بائیک اندروں کھڑی ہے تھئی۔ تے اے چند دوست جیڑھے ہن تاں سودا وغیرہ گھنݨ آئے ودے۔ انشاءاللہ تساں دوست ساکوں پسند کریندے وے۔ اساں شاپ توں ویندے پئے ہیں، جمعے دی تیاری کیتی کھڑے ہیں، ماشاءاللہ نظر آندا پئے۔ اے ساݙی پچھلی طرف بائیک کھڑی ہے تھئی، اساں بائیک چھکیسوں۔ اے نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اساں اپݨی دکان وغیرہ وی تہاکوں ݙسی ہے۔ تساں دوست ساکوں پسند کریندے وے۔ ساݙی مادری زبان سرائیکی ہے۔ سنگت ڳالھ ایویں تساں سمجھو جیویں۔ اے سرائیکی زبان مٹھی ہوندی ہے۔ اے الا ٻول جیڑھا نا اساں گپ شپ صرف تہاݙے واسطے مریندے ہیں۔ تساں دوست ساکوں جیڑھا پسند کرن، ماشاءاللہ کمنٹ کریندے وے۔ سبسکرائبر وی نت نت زیادہ زیادہ تھیندے ویندن۔ تے کمنٹ وی ماشاءاللہ چنڳے آندن۔ اساں ویڈیو اپݨی محبت نال، دل نال بݨیندے ہیں، شوق نال، تساں ساکوں پسند کریندے وے۔ ساݙا ساری سنگت کوں سلام۔ سنگت تساں وی جمعہ پڑھیا کرو۔ عبادت دا کہیں کوں آکھݨا یا ویڈیو بݨا کے جتاوݨا چنڳی ڳالھ کوئی نہیں۔ ویڈیو ویسے وی بݨیندے ہیں۔ تے نیکی دے لحاظ نال قربان تساں وی پڑھیا کرو، میرے دوست سب ݙیہدے وے۔ پڑھدے پئے نظر آندا پیا ہوسی۔ نظر آندا پیا ہوسی۔ کوئی سموسے وغیرہ گھندے پئے ہیں، جمعہ پڑھ کے ویندے پئے ہیں، روزے واسطے کوئی سموسے وغیرہ گھندے پئے ہیں۔ نظر آندا پیا ساݙا اپݨا چوک ہے۔ گرمی دے وچ جیڑھا نا پاݨی دا زیادہ استعمال کرݨ نال بندے دی صحت تے زیادہ ہی اثر کجھ نہیں پوندا۔ گرمی جیڑھی ہے نا زیادہ ہووݨ دے باوجود انسان دی پاݨی دی کمی پیدا تھی ویندی ہے۔ اساں اپݨی دکان وغیرہ تے آ ڳئے، پاݨی وغیرہ لوائی ودے ہیں، نظر آندا پیا ہوسی تہاکوں۔ کھالے مالیاں دے وچ وی نظر آندا پیا ہوسی۔ اساں امبیں دے وچ پاݨی لوائے، ماشاءاللہ، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے باغیں دے وچ پاݨی وغیرہ لوائے سے، اے سامݨے پاݨی کھڑے تھیا۔ تے کجھ ٻوٹے زیادہ اُچے ہووݨ دی وجہ کنے انہیں تے پاݨی جیڑھا ہے نا آ نہیں سڳیا۔ اے وی تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ٻوٹا جیڑھا ہے نا نواں رادھا کھڑے۔ پراݨے ٻوٹے وغیرہ جیڑھے ہن تاں انہاں وچ پاݨی اساں، اے چکڑ ہے، اساں وچ کوئی نہیں وڑدے پئے۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ سامݨے امبیں دے وچ پاݨی وغیرہ لڳا کھڑے۔ اے وی تہاکوں کھالا نظر آندا پیا ہوسی، پاݨی لوائے سے۔ The time ہے، سارے ٻیٹھے ہیں تھے اپݨی شاپ وغیرہ تے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ٻچے وغیرہ وی کجھ آئے کھڑن، اساں اپݨی شاپ تے ٻیٹھے ہیں تھے۔ تے چھوٹے ٻچے تہاکوں بائے بائے کر، چھوٹے ٻچے میری طرفوں سارے طرفوں سنگت کوں بائے بائے کریندے پن، جیڑھے ݙیکھݨ والے وے۔ اے سارے بائے بائے کریندے پن۔ اے ہݨ کرو۔